سلام بینندگان ارجمند. نشریه برنامه خبری و تحلیلی اخبار آزادی را در روز چهارشنبه 14 فوریه تقدیم میکنیم. حالا نگاه به سرخط موضوعهای نشریه برنامه. وقتی ساکنان از افزایش نرخ خوراکواری شکایت میکنند، مقامات بانک ملی میگویند قرب سامانی از معیار پیش بینی کرده آنها پایین نرفته است. اما چه قیمت شدگی آخی نظر به پیشطرف روغن هم قیمت شدگی همش قیمت شدگی آخی. سنت امریکا راضی شد که به اوکراین، اسرائیل و تایوان 95 میلیارد دلار یاری ها داده شود، ولی حرف آخر را مجلس نمایندگان امریکا میزند. در تاجیکستان سال گذشته واردات ماشین های برقی نسبتاً بیشتر شده است. سببش را مشتریان گفتند. فایده‌اش همینه که 50 سومون در زاپراوکا استفاده میکنی 200-250 کیلومتر میگردی. فایده‌اش همینه. با وجود شکایت پیوسته ساکنان از بالاروی قیمت مواد غذایی از جمله نان و روغن، مقامات بانک ملی میگویند قرب سامانی از معیار پیش بینی کرده آنها پایین نرفته است. تورم که نشان دهنده پایین روی قرب پول هر کشور است، به قول رئیس بانک ملی تاجیکستان سال گذشته زیاد نبود. بحث قیمت ها و تورم در گزارش همکاران ما علیشیر ظریفی و شهلای عبدالله. ساکنان پیوسته از گرانی نرخ مال و محصولات در تاجیکستان نگرانی میکنند، ولی بانک ملی تاجیکستان سطح تورم را معتدل میداند. فردوس طالبزاده رئیس بانک ملی روز 14 فوریه در نشست خبری این نهاد گفت سال گذشته سطح تورم 3.8% را تشکیل نمود که نسبت به یک سال پیش 0.5% کم است. اساساً از حساب محصولات خوراکواری 3.4%، غیر خوراکواری 6.6% و ارزش خدمت‌رسانی‌های پولی به اهالی 1.2% به عمل آمد. خبرنگاران از رئیس بانک ملی پرسیدند که نرخ بعضی مال و محصولات به طور نظررس بالا رفته است، چگونه سطح تورم را معتدل بها می‌دهید؟ وی پاسخ داد که سطح تورم را بر اساس سبد استعمالی ارزیابی کردند، ولی ارزش سبد استعمالی و ترکیب آن را شرح نداد. سبد استعمالی همون بعضی محصولاتی که شما قید کردید شاید که حصه به نهایت پست داشته باشند، حصهشان پست باشد. وقتی که معتدل بودن سطح تورم در حال از سوی رهبریت بانک ملی صدا می‌دهد که آژانسی آمار تاجیکستان از افزایش نرخ محصولات در بازارهای کشور خبر داد. طبق اطلاع این آژانسی از آغاز سال 2023 نرخ محصولات گوشتی 3.8%، میوه‌جات 33.1%، شکر 27.6% و محصولات قنادی 11.7% بالا رفتند. برخی بازارشناسان بر این نظرند که نشانداد رسمی مقامات در مورد بالاروی نرخ‌ها نه همیشه به واقعیت نزدیک بوده، گاهی تلاش می‌شود ارزش مال و محصولات یا سطح تورم را کم نشان دهند. چنانه که از سامانه وزارت رشد اقتصاد و سودای جمهوری تاجیکستان اینچنین تاجیک مطلوبات هر هفته نرخ مال و محصولات اونجا نشر می‌گردد، اما متاسفانه آمار نرخ مال و محصولات بازار استعمالی ما با نرخ‌هایی که در بازار استعمالی امروز از جانب تاجران و صاحبکاران گذاشته می شود موافقت نمی کند. اکثر موردها در آمار نرخ مال و محصولات مخصوصاً مال‌های آذوقه‌واری را نسبتاً ارزان نشان می‌دهند، اما در اصل در بازارها نرخ به نهایت قیمت و گران شده است. روز 14 فوریه پرسش خبرنگاران رادیوی آزادی در کوچه‌های دوشنبه نشان داد که ساکنان درباره ارزش محصولات نظرهای گوناگون دارند. اما چه قیمت شدگی آخی نظر به پیشطرف روغن هم قیمت شدگی همش قیمت شدگی آخی. قرب سوم تاجیکی خیلی کم های مقصد امی کم تر اویل کمی را بالا کنن مقصد مردم تاجیک ده و خیلی خوبه. وزی 1,500 امی کم گیرن مقصد 2,000 یا 3-4,000 شود زندگی ده با خیلی خوبتر میشه. جای ارزون شود قیمت چه سر فهمیدی؟ آخی اگه جا ضرورت میرسه. ساکنان تاجیکستان از افزایش نرخ‌ها بارها گله کردند که نه همیشه زورشان به خرید محصولات درکاری میرسد. گاهی خریداران تاجران را گناهکار میکنند که نرخ‌ها را به طور صنعی بالا میبرند، ولی تاجران در پاسخ میگویند اگر محصولاتشان را با نرخ ارزان فروشند ضرر میبینند.
сенати амрико рӯзи сешанбе бастаи 95 миллиард доллари кӯмакро тасвиб кард ки бояд ба Украина, Исроил ва Тайван дода шавад. аммо ин санад зоҳиран ба осонӣ дар маҷлиси намояндагони амрико ё роҳ намеёбад ё тасвиб намешавад. чаро? ҷузъиёт дар гузориши Садои Амрико ки онро ҳамкорам Тоҳири Сафар тақдим мекунад. 60 миллиард доллар барои Украина, 14 миллиард доллар барои Исроил ва кишварҳои соҳили уқёнусҳои Орому Ҳинд барои муқобила бо Чин. Сенати Амрико рӯзи сешанбе тарҳи ин бастаи кӯмакиро тасвиб кард. ҷо Байден аз маҷлиси намояндагони зери назари ҷумҳурихоҳон хост айни корро кунанд. من از رئیس مجلس نمایندگان می‌خواهم بگذارد که مجلس نظر کامل خود را بگوید و نگذارد چند صدای تندرو مانع رأیگیری شوند. مایک جانسون رئیس مجلس نمایندگان روز دوشنبه گفت بدون اصلاح نظام مهاجرت به آمریکا سند را بررسی نمی‌کنند. یک طرح 118 میلیارد دلاری که تقویت مرزهای آمریکا را هم در نظر داشت هفته گذشته قبول نشد چون دونالد ترامپ رئیس جمهور سابق از جمهوری‌خواهان خواست به ارسال کمک‌های علاوه‌ای با اوکراین مخالفت کنند. فرضاً ما تمام این پول را می‌دهیم. تا حال با اوکراین 200 میلیارد دلار دادیم و آنها 3 هفته بعد با روسیه معامله می‌کنند و دیگر نمی‌خواهند با ما معامله کنند. دموکرات‌ها تصویب لایحه کمک خارجی را فوق‌العاده مهم نامیدند. یک سند تاریخی و با اهمیت در سنات تصویب شد. سندی که نه تنها برای امنیت ملی ما و شریکان ما بلکه برای دموکراسی غربی هم مهم است. نظری وکیلان جمهوری‌خواه درباره کمک بیشتر به اوکراین گوناگون است. بعضیشان می‌خواهند پول صرف امنیت داخلی آمریکا شود. این حکومت کمک 60 میلیارد دلاری و یا بیشتر از آن به اوکراین را افضل‌تر می‌داند تا این کشور مرزهایش را محافظت کند. شاید بهتر است ما با استفاده از این سند به حکومت فشار آوریم تا مرزهای خود ما را محافظت کند. ولی 22 وکیل جمهوری‌خواه همراه دموکرات‌ها به طرفداری سند رای دادند چون به عقیده آنها اینجا منافع امنیت ملی آمریکا جای دارد. متحدان و شریکان ما امیدوارند کشور ما رهبر جهانی آزاد به عزمش صادق میماند. دشمنان ما امیدواری کاملا چیز دیگر هستند. اوکراین بسته پیشینه کمک‌های آمریکا را روز 27 دکامبر گرفته بود. با قول تحلیلگران تأخیر روسیه را جسور می‌کند. برای پوتین این یک پیروزی است و آنگونه نشان می‌دهد که روسیه به سمت پیروزی حرکت دارد. اوکراین را طوری نشان می‌دهد که حداقل در جنگ به بنبست وارد شده است. وکیلان مجلس نمایندگان آمریکا این هفته 3 روز جلسه دارند و اول ماه مارت به تعطیل می‌روند. و اکنون مطالب تاجیکستان را ادامه می‌دهیم. نمایندگان شرکت برق تاجیک بزرگترین تامین کننده مردم تاجیکستان با نیروی انرژی سبب‌های فروش برق به خارج را شرح دادند. پاسخ آنها به تنقیدهای بود که چرا مردم و کارخانه‌های کشور در تیر ماه و زمستان برق کافی ندارند ولی شرکت به خارج برق می‌فروشد. برات یوسفی و علیشیر ظریفی دیروز در نشست خبری برق تاجیک بودند و این گزارش را آوردند. رئیس شرکت برق تاجیک محمد عمر اسدزاده آمار پیشنهاد نموده آژانسی آمار را در مورد حجم صادرات برق به خارج کشور در ماه نوامبر سال گذشته نادرست نامید. خبرگزاری آزیا پلیس با تکیه به معلومات آژانسی آمار نوشت که تاجیکستان در ماه نوامبر سال 2023 به خارج به زیاده از 1.9 میلیون دلار نیروی برق صادر کرده است. در دوران تیر ماه زمستان ما شاید چقدر دقت کردیم ماه نوامبر همگی در حجم 26 میلیون کیلووات ساعت این نکم نزدیک از 1 میلیون نزدیک به 1 میلیون دلار می شود که این مبلغ بین‌النهاد کمی باشد نسبت به فصل تابستان و چگونه در نشان دهنده آماری آورده شده که 1.9 میلیون دلار این با حقیقت موافقت نمی‌کند.
раиси ширкати барқи тоҷик афзуд, тоҷикистон дар маҷмӯъ дар соли 2023 1.6 миллиард киловаттсоат ба Афғонистон ва наздик ба 900 миллион киловаттсоат ба Узбекистон ва бештар аз 140 миллион киловаттсоат ба Қазоқистон барқ содир кардааст. Дар давраи тирамои зимистон тавассути хати интиқоли барқи 110 киловатт танҳо ба ҷумҳурии Афғонистон инам бошад бо мақсади нигоҳдории дар ҳолати техникӣ ҳамон низоми энергетикии пайвастшавии байни ду давлат таъмин карда мешавад. интиқоли барқ ба хориҷ дар шароите ки мардуми Тоҷикистон бо маҳдудият барқ мегиранд танқиди зиёд ба миён овардааст. Феълан сокинони деҳоти Тоҷикистон дар як шабонарӯз фақат 8 соат барқ мегиранд. давлат бояд ки аввал худи талаботи дохилии мамлаката қонеъ гардонад, баъд аз он ки талаботи дохилӣ бо барқ пурра таъмин карда мешавад, изофаи ғайра фурӯхта мумкин дигар кишварҳо. лекин вақте ки масалан дар фасли сардии зимистон мо шаҳрвандони худамонро фарз кунем ба мушкилот рӯбарӯ мекунем, чӣ зарурати масалан хориҷи кишвар фурӯхтани барқ аст. дар рӯзҳое ки дастаи миллии футбол дар ҷоми осиё бозӣ мекард ва дар саросари кишвар аз он ҳаводорӣ мекарданд, низ ба ҳамаи минтақаҳо барқ дода нашуд. дар як навори корбарон дида мешавад ки барқ тибқи нақша дар нимаи бозӣ қатъ гашт ва эътирози бинандагонро ба миён овард. аз тирамоҳ боз дар гӯшаҳои кишвар лимити барқ ҷорӣ шудааст. ва бо вуҷуди мушкили барқ дар Тоҷикистон воридоти мошинҳои барқӣ ба ин кишвар нисбатан бештар мешавад ва соли гузашта ба кишвар беш аз 3000 адад оварданд. зоҳиран аз боҷи гумрукӣ озод кардани воридоти ин навъи мошинҳо ва камхарҷ буданашон сабаби афзоиши муштариёни мошинҳои барқӣ дар Тоҷикистон шудааст. Сарвинози Рӯҳло ва Бароти Юсуфӣ гузориш медиҳанд. Алиакбар Қурбонов сокини Душанбе пушаймон нест ки ба 200 000 сомонӣ ҳам ки бошад аз чен мошини барқӣ ё электромобил харид. мақсадаш кор дар ширкати таксӣ буд ки ҳоло мекунад ва аз мошинаш хурсанд аст, зеро харҷи хеле кам дорад. дар ҳақиқат фоидааш ҳамае ки 50 сомон да заправка истифода мекунӣ 200-250 километр мегардӣ. фоидааш ҳамае. монанди Али Акбар дар соли гузашта садҳо сокини дигари Тоҷикистон ҳам асосан аз Чин ва кишварҳои дигар мошини барқӣ ворид карданд. раҳбари хадамоти гумруки Тоҷикистон хабар дод ки пас аз озод шудани воридоти мошинҳои барқӣ аз пардохти гумрукӣ воридоти онҳо бо суръат афзоиш ёфтааст. воридоти гӯем воситаҳои нақлиёт бо муҳаррики барқӣ дар соли 2023 ҳамагӣ 3316 адада ташкил додааст ба маблағи 58.3 миллион доллар. хай давра ба давра воридоти намуди мошинҳои зиёд шудааст. ба гуфтаи Каримзода бештар аз 3000 мошини барқиро шахсони алоҳида ворид карданд. ширкатҳои таксӣ ва чанд ширкати хурд низ ба ворид кардану фурӯши мошинҳои барқӣ машғуланд. нархи онҳо аз 500 000 сомонӣ мегузарад. мошинҳои барқиро барои истифодаи хусусӣ ва ҳам кор дар ширкатҳои таксӣ мехариданд. таҳлилгарон мегӯянд барои афзоиши мошинҳои барқӣ набояд пардохтҳои иловагӣ таъин шавад. байни мардуми Тоҷикистон аз аввал хусус байни сокинони пойтахт шаҳри Душанбе ва вилояти Суғд, аввал хусус шаҳри Хуҷанд, бештар мардум ба талаботи мардум ба мошинҳои электромобилҳо, мошинҳое ки дорои аккумуляторҳои барқӣ ҳастанд, ба онҳо калонтар аст. аввали соли 2022 парлумони Тоҷикистон овардани нақлиёти барқиро ба кишвар аз боҷи гумрукӣ озод кард. акнун ворид кардани электромобилҳо, электробусҳо, троллейбусҳо ва монанди онҳо ба кишвар ба муҳлати 10 сол аз боҷи гумрукӣ озод аст. ин ба талаби Иттиҳоди Аврупо ва созмонҳои байнулмилалӣ мувофиқ аст ки Тоҷикистон бештар ба самти иқтисоди сабз, яъне безарар барои муҳити зист ҳаракат кунад. воридоти нақлиёти барқӣ ҳамчунин аз андози арзиши иловашуда ва аксиз озод аст. нуктаи манфӣ он аст ки соҳаҳои озод аз боҷу андозҳо дар Тоҷикистон одатан зуд монополӣ мешаванд ва ба нархҳо таъсир мегузоранд. ва бинандагони азиз, бо ҳамин 15 дақиқаи барои барномаи мо ҷудо шуда дар ҳамин ҷо ба охир мерасад, вале хабарҳои аз ин бештарро бинандагони азиз метавонед аз вебсайти озодӣ.орг дастрас намоед. ҳамчунин саҳифаҳои моро дар шабакаҳои Facebook, Instagram, TikTok ва Одноклассники пайгирӣ кунед. агар худи шумо ҳам хабар ё аксуннаворе доред, ҳатман барои мо фиристед. бехабар намонед.